Perdão, sabe? سلامونا وصولنا لأفغانستان در نوم دن کو احلت سجور لیا زمان قدران مغیری در حدائد زلان در پخی مراسم دی آگلی راگلی در دیوک کلوالی ویڈو تا جوڑو ماہیلت در پای ملتیاو کے ویڈو بور اخوان کے واقع پیل دم صاحبی کلی نا چھالا جوڑی دا اجری نا ہاں اجری نا ہو کنو یہ بیا هم ستړي مشي دا که څه درام واده ودی ته مبارک بیا هم مبارک کیم باندې Thank you.
Dedo şu ne var kardeşim? Kendi kubber alır mı? Ne var Ya ham karalas ila da jida da wato ne kuma kuma shingiro da fakke wurin da ila kullu da faisa ko tani bi ruwan da fara salatu mun ga tuki ne subscribe kai ko fara duk sai sai bi ruwan da wato biya sai jari.